السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مہر بلوچ چوکی والا۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ دوستو، ایݙے ݙیکھو، اتھاں کپاہ رہندا پیا ہے سارا، اتھاں کپاہ ہے، پاݨی جو ہے سارا کپاہ کوں بر کر ڳئے۔ ہݨ اڄݨ وی وچ پاݨی کھڑے تے اے کپاہ سارا سک چکے، کپاہ برباد تھی چکے۔ باقی کپاہ اچ ہݨ ٻکریاں چردے پئن، ݙیہدے پئے ہو۔ اے ٻکریاں چردے کھڑن۔ اے پاݨی ہے، پاݨی دے وچ ٻکریاں شودے چردے کھڑے۔ ٻیا بھراویں کوں ݙساں، اے تباہی ݙے ڳئے، جیݙو کیݙو ایݙے ݙیکھ، اے دیواراں ڈھوا ڳئے، ہر شے ڈھوا ڳئے، درختاں او ڈھوا ڳئے۔ کپاہ والی فیکٹری ہے، اے فیکٹری سارا چٹ کر ڳئے، کپاہ لوڑھ ڳئے، ہر شے لوڑھ ڳئے۔ اے نواں کپاہ ہݨ لتھا کھڑے، ولا انہیں ٻن ݙے ݙتے، ایݙے ݙیکھ چودھارا لٹھ ݙے ݙتے۔ اے ایویں سمجھ، ایݙے ݙیکھ، اے لٹھ ہے، چودھارا اوں لٹھ پھریا کھڑے۔ جیݙو کیݙو او کپاہ پہلے والا لوڑھ ڳئے، ہر شے لوڑھ ڳئے، نواں ہݨ آیا کھڑے۔ باقی اے سیلاب دے حالات ہی نیں۔ ساݙے کول چھی سیلاب آ چکن، چھی فلڈ آ چکن پاݨی دے۔ وی ایݙے ݙیکھو، اے دیواراں ڈھاوین سی، ہر شے کباڑا کر سٹن سی، ایݙے ݙیکھو پاݨی۔ ایویں بس اللہ معاف کرے، کشے نہیں سی بچایا۔ ساݙے اپݨے گھر ہن، او ہی لڑھ ڳئن، ساݙے اپݨے مکان ڈھہہ ڳئن۔ ساݙا ہر شے تباہ تھی چکے۔ تے ہݨ چوکی والے دا لائف حالت وے، ہݨ دیوار ولا ٻدھیندے پن۔ کل کنے اے کم شروع کیتے نے۔ ایندے پہ بلاکاں اے ڈھٹھے لاتن۔ سارا پاݨی اپݨا راہ بݨا ڳئے۔ اڄاݨی تھوڑا تھوڑا پاݨی واہندا کھڑے، اے نہیں واہندا کائنی کھڑا۔ اڄاݨی روڈ دے اُتے تھوڑا تھوڑا پاݨی واہندا کھڑے، ݙیہدے پئے ہو۔ تھوڑا تھوڑا پاݨی واہندا کھڑے، جیݙو کیݙو۔ اے اتھاں اے جھنڈے دے نال اتھاں قبرستان ہے۔ قبرستان سارا پٹیا لاتے، تباہ تھیا لاتے، ݙیہدے پئے ہو۔ قبرستان ہے، اے سارا تباہ تھیا لاتے۔ تے چٹ تھی چکے، جیݙو کیݙو بربادیاں نظر آندن۔ تساں دعا کرو، اللہ پاک خیر کرے، ہن ساݙے اپݨے گناہ ایہو بھگتیندے پئے۔ ݙیکھو، اتھاں کپاہ رہندی کھڑی ہے، اے فرش سارا کپاہ ہے، اے کپاہ سارا دی سارا لڑھ چکے۔ تے اللہ پاک خیر کرے، ݙیہدے پئے ہو۔ جیڑھے دوست نویں ہو تے میݙی چینل کوں سبسکرائب کرائے تے گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ جیڑھا ہر نویں ویڈیو ہے، اوندا نوٹیفکیشن جیڑھا ہے، اوندا تہاݙے تک آسانی تک پہنچ ہوسی۔ تے اے حالات ہی وے۔ اے ٻکریاں نے، ٻکریاں چردے کھڑن کپاہ اچ، ݙیہدے پئے ہو۔ اے کپاہ اچ ٻکریاں چردے کھڑن۔ جیݙو کیݙو۔ اے اتھاں ہݨ گھاہ شاہ تھیا پئے، کپاہ ختم تھی چکے، بالکل پاݨی او ختم کر چھوڑے۔ تے ایہو جیݙا فلڈ ہے، اللہ پاک خیر کرے۔ ٻیا اے ساݙا چوکی والے the life حالت ہی وے۔ ایݙے ݙیہدے پئے ہو۔ اے ہݨ کپاہ والی جو فیکٹری ہے، ہک گلا ایندے جتنی کپاہ ہئی، جیڑھا شے ہئی، او سارا دی سارا لڑھ ڳئے، تباہ تھی چکے ہو ڳئے۔ تے ہݨ وت نواں کپاہ لیندے پن، تاں نواں ٹرک آندے پن، تاں نواں کاروبار شروع کریندے پن۔ تے اے ساݙا چوکی والے the life حالت ہی وے۔ اے درختاں ہن، ݙیکھو، اے درختاں ایویں بن تروڑ چھوڑن سی، اے سارے درختاں ترٹے لاتن، ݙیہدے پئے ہو۔ بالکل۔